الاكبر بالحرب، عمي سبع القنطرة صاحي الاكبر. بس اسمعني فدوى اروح لك، اريد اكمل القصيدة بس انطر. صاحي الاكبر بالحرب، عمي سبع القنطرة، انت صوب الميمنة وانا صوب الميسره. صاحي الاكبر بالحرب، عمي سبع القنطرة، انت صوب الميمنة وانا صوب الميسره. ها عليهم يا عمي، ها عليهم صاحبهم، هم الاكبر صاحبي. ها عليهم، عليهم، ها عليهم يا عمي، الله الله. اليود حيدر هلتنا قد جمرت ذرعانها، شدوا سروج الاصايل من لوى.